سر سه حادثه تیرپارانی در شتات ویسکونسین ایالات متحده آمریکا 21 نفر جراحت گوناگون جسمانی برداشت. تیرپارانی ها در یکی از میدان‌های ورزشی شهر میلواکی ضمن برگزاری بازی بسکتبال میان دسته‌های بوستون سلتیکس و میلواکی باکس به عمل آمده است. برای تماشای این بازی زیاده از 20,000 تماشابین جمع آمده بود. عین زمان کارمندان مقامات پلیس 11 نفر را بازداشت نمودند. غیر از این در شهر میلواکی در رابطه با حادثه ها ساعت کماندانتی جاری کرده شد. در شهر میرانشاه مضافات خیبر پختونخوای پاکستان کاروان اتومبیل‌های نظامیان مورد حمله قرار گرفت. در پی حادثه 3 نفر نظامی و 3 ساکن محلی به هلاکت رسیدند. طور اطلاع داده می شود تروریست مرگ طلب تجهیزات ترکننده با خود داشته‌اش را هنگام گذشتن کاروان اتومبیل‌های نظامیان به کار درآورده است. در شریلانکا بیش از 600 اویله بر اثر آبخیزی و یخچال‌فرایی ضرر دیدند. بنا به معلومات رسیده تنها در منطقه‌های رتناپورا و کالوتارا از آبخیزی 2300 نفر ضرر دیدند. غیر از این در پی نامساعدی وضع هوا 82 بنا قسماً خراب گردیده است. حکومتداران با ساکنانی که در نزدیکی رودخانه‌ها و منطقه‌های کوهی زندگی می‌کنند از خطر آبخیزی نوبتی و یخچال‌فرایی هشدار داده است. در قسم جنوبی سومالی بر اثر ترکش 3 نفر به هلاکت رسیده، 3 کسی دیگر جراحت برداشت. طبق اطلاعی رسیده جنایتکاران مواد ترکننده را در نزد منزل استقامتی معاون فرمانده ارتش مملکت در شهر کیسمایا به کار درآوردند. فوتیدگان فرمانده و 2 نبیره او میباشند. در کره شمالی تنها در دوام یک شبانه روز زیاده از 392,000 شخص با تب بلند به قید گرفته شد. تا این دم در اینجا 152,600 نفر از چنین مریضی شفا یافته است، ولی 8 تن از بیماری مذکور فوتید. بعضی متخصصان ساحه طب این مریضی را تب لرزه نامعلوم نامیدند، ولی به قول بعضی دیگر نتیجه تشخیص ها ثابت ساختند که این بیماری کرونا ویروس می باشد. عین زمان در اینجا شماره عمومی چنین مریضان زیاده از 1,200,000 نفر را تشکیل می دهد. چند پیش در کره شمالی زیاده از 296,000 حالت نوی سریادبی آدمان با چنین بیماری به قید گرفته شده است. در یکی از بازارهای شهر هیوستن شتات تگزاس ایالات متحده آمریکا تیرپارانی به عمل آمد. در پی حادثه 2 نفر به هلاکت رسیده، 3 تن دیگر زخمی گردید. طبق اطلاع کارمندان پلیس تیرپارانی هنگام مناقشه میان 2 گروه آدمان رخ داده است. در قسم شمال و شرقی شتات آسام هندوستان بارشات پی در پی باران سبب آبخیزی شدید گردید. بر اثر آفت طبیعی 5 نفر به هلاکت رسیده، 25,000 کس دیگر ضرر دیدند. در پی آبخیزی راهها، منزل‌های استقامتی و پل‌های نقلیات گذر ویران و ولنگار شدند. بنا به اطلاع رسیده آفت طبیعی به 94 دهه در 6 مضافات خسارات وارد کرده است. همزمان 1732 گکتار میدان کشت زیر آب و گل مانده است. در یکی از موضع‌های کوهی منطقه انکش پرو اتوبوس مسافربر به جری سر و زیر شد. در پی حادثه 11 نفر به هلاکت رسیده، 35 تن دیگر زخم‌های گوناگون جسمانی برداشتند. اتوبوس مسافربر از شهر تایابامبا به سمت پایتخت کشور شهر لیما حرکت می‌کرده است. یکی از سبب‌های به صدمه دچار شدن اتوبوس مسافربر در کارنشایم بودن راه‌ها معنی داد کرده می‌شود. آسیای جنوبی را حرارت بلند هوا فرو گرفته است. گرمی طاقت فرسای هوا در بعضی منطقه های پاکستان از جمله در شهر یعقوب آباد مضافات سیند تا 50 درجه را تشکیل داده است. در بعضی مناطق پاکستان و هندوستان حرارت غیر مقرری هوا از ماه اپریل سال روان این جانب ادامه دارد. در شهرهای کراچی، لاهور، پشاور و در پایتخت این مملکت شهر اسلام آباد حرارت هوا تقریبا 40 درجه را تشکیل داده است. خبر داده می شود که در چنین منطقه ها نورسایی جدی آب نوشاکی به نظر رسیده سلامتی آدمان را خطر تهدید دارد.
дар Канада обхезӣ сокинонро ба ташвиш оварда аст. Аз сабаби боришоти пайдарпай дар ин ҷо сатҳи оби дарёи Ред Ривер боло рафта, сабаби сар задани обхезӣ гардидааст. Дар натиҷа садҳо бинои истиқоматӣ ва роҳу пулҳои мошингард зери обу гил мондаанд. То ин дам аз минтақаҳои назди музофоти Манитоба зиёда аз 2000 нафар ба ҷойҳои бехавф кӯчонида шудаанд. ҳоло дар 30 ҳавзаи муниципиалии ин мамлакат ҳолати фавқулода эълон шудааст. дар қисми ғарбии штати Мичоакани Мексика зимни амалиёти кормандони ҳифзи ҳуқуқ як озмоишгоҳи ғайриқонунии истеҳсоли маводи мухаддир ошкор карда шуд. Дар озмоишгоҳ нашъаҷалобон маводи синтетикии фентанил ки аз маводҳои мухаддири навъи героин ва морфин қавитар аст истеҳсол мекарданд. дар баъзе минтақаҳои қисми шимолии Ҳиндустон дар робита ба якбора гарм шудани ҳаво дараҷаи сурхи хатар эълон карда шудааст. Танҳо дар штати Раҷистон гармии ҳаво 48 дараҷаро ташкил медиҳад. Дар шаҳри Деҳлӣ бошад гармии ҳаво ба 47 дараҷа расидааст. Ба ҳисоби миёна дар ин фасли сол гармии ҳаво дар ин ҷо 7 маротиба аз меъёр зиёд мебошад. Мақомот аз сокинон даъват ба амал овардаанд ки гаштугузорро дар хиёбонҳо камтар намуда, ҳангоми баромадан ба кӯчаҳо вақти худро дар сояҳо сипарӣ кунанд. бориши барф дар кӯҳи Эмеи Ҷумҳурии Мардумии Чин дар оғози мавсими гарм манзараи дилпазирро ба вуҷуд овардааст. Раёсати обуҳавосанҷии Чин ба ин рӯйдоди табиӣ дараҷаи миёнаро муносиб дониста, хабар додааст ки сатҳи барф дар ин ҷо ҳамагӣ 2 сантиметрро ташкил додааст ва ҳолати мазкур дар ҳамин мавсими сол рӯйдоди ғайримуқаррарӣ ба шумор меравад. кӯҳи Эмеи Ҷумҳурии Мардумии Чин ба феҳристи меросҳои умумии ҷаҳонии ЮНЕСКО шомил мебошад.